اڄ دا حال ݙینداں تہاکوں میں اپݨے شہر دے سناریاں جیولر دا۔ ساݙا ہک دوست ہے، میݙے والد صاحب دا دوست ہے، حاجی صاحب ہے، حافظ صاحب ہے، سنارا ہے۔ اساں اوندے کولوں، خاندان ساݙا پہلے کنے 30، 35 سال کنے، اے رسیدیں دے فوٹو میں وچ لائی کھڑاں، اے رسیداں میݙے ہتھ وچ ہن، 30 سال دیاں رسیداں، اے 6/11/91، 7/11/91 تے 13/10/91، ترائے رسیداں میں اپݨے اڳوں رکھی ٻیٹھا ہاں۔ حاجی صاحب وی ہے، حافظ صاحب وی ہے، عبدالمجید زرگر، حافظ حاجی عبدالمجید سنارا۔ میݙے والد صاحب نے ایندے کولوں زیور بݨوائن، اساں زیور بݨوائن، ساݙے بزرگ انہیں دے کولوں بݨویندے آندے ہن۔ اندھا اعتماد کر کے اساں لوک انہیں سناریں کنے ویندوں۔ خاص کر دیہات دے سارے لوک اندھا اعتماد کر کے ونڄ ہتھ دے بݨویندے پیوں، خالص بݨویندے پیوں انہیں سناریں کنے۔ اساں اوندے کولوں سونا دے پیسے جو منگدن انہیں کوں ݙیندوں، مزدوری جو منگدن انہیں کوں ݙیندوں۔ انہیں دی حالت اے ہے، میں ولا ہوندا بݨیا ہویا زیور اے رسیدیں دے نال چا کے ڳیاں، رسیداں تہاکوں ولا میں اوݙوں ہی ݙکھیندا ٻیٹھاں۔ رسیدیں دے نال چا کے ڳیاں، اے رسیداں ہن، اے تیݙا سونا بݨیا ہویا استعمال ہی کائنی، پیٹی اچ لاتھا رہ ڳئے۔ جیلے اونکوں آکھیا سے بھئی اے واپس کر، اساں ولا انہیں کوں نواں بݨواوݨے، نویں ڈیزائن دا، نویں حساب نال، جیڑھے اڄ دے ماحول نال بݨواوݨے، 30، 35 سال پراݨے ہن، کوئی مالہݨ ہے، کوئی کنگݨ ہے یا کوئی چیز ہے، او وی تہاکوں میں فوٹو نال ݙکھینداں انہیں دے وی۔ اوں آکھیا سی میں تے گھندا ہی نمی۔ او یار تیݙے رسیداں ہن، تیݙے بݨے ہن؟ اوں آکھیا بالکل میݙے بݨے ہوئے ہن، میں گھنساں، میں ہنیں کوں سڑیساں، بھنیساں، جیڑھا سونا نکلسی۔ او یار توں ساݙے کولوں رسید دے حساب نال جیڑھا بݨدے گھن۔ چلو بھئی ساݙا رواج ہے، ہاں جی اساں ݙو ماسے کاٹ کوں، میں ݙو ماسے میں کہ کٹ ڳئن۔ ول اوں آکھے میں ترائے ماسے کٹیساں۔ ترائے ماسے متھا ݙیندے، چلو ترائے ماسے کٹ ڳئن۔ ول اوں آکھے میں اینکوں سڑیساں، بھنیساں۔ ایں کائنی کہ میں تہاݙے کولوں تول دے حساب تے جیویں اونکوں جتنا کتنا، اوں آکھے توں میݙا جیڑھا کجھ کریندیں کر گھن۔ میں متھا ݙے ݙے تھک پیاں۔ جیڑھے ویلے میں، انہیں دا یونین دا صدر ہے حاجی غلام فرید، میں غلام فرید صاحب کنے ڳیاں، او نال آئے ایندی دکان تے، ایندا بیٹا ملے۔ انہیں آکھیا سی ساݙا بݨیا ٹھیک ہے، اساں گھنسوں اپݨے حساب نال، جینکوں دھاں ݙیوݨی ہے ونڄ ݙیوو۔ میکوں دوستیں آکھے توں کورٹ لڳا ونڄ، میں آکھے کورٹ لڳا ونڄݨ کنے بہتر ہے میں اینکوں سوشل میڈیا تے اتے اینکوں ݙیواں۔ میں ولا اڄ تہاکوں حالات ݙکھیندا ٻیٹھاں، اے تلو رسید کھڑی ہے، اینکوں ݙیکھو، اے میں ولا اینکوں سڑوا جڑوا جیلے میں ایندی کمپیوٹر کرائی ہے، اس 4 تولے سونا ہے، لیکن جیلے کمپیوٹر ݙسیے کہ لیبارٹری ٹیسٹ، اے 2.75 تولے سونا نکتے وے، باقی سارا کھوٹ وے۔ 1.25 تولہ سونا اے وچ مٹی، تراما یا لوہا رلائی ٻیٹھن۔ ساݙے کولوں پیسے 4 تولے دے گھدی ٻیٹھے، ول کیویں گھنے؟ اینکوں تاں ٻہوں گھاٹا آندا، ݙو ماسے، ترائے ماسے تے، کیونکہ کھوٹ ہی اتنا رلائی ٻیٹھن یا وزن اتنا گھٹ ݙتی ٻیٹھن۔ 4 تولے دے رسیداں تہاکوں میں ݙکھا ݙتیاں، ݙیکھو ہی سہی تساں۔ اے ݙو رسیداں 4 تولے دیاں۔ اے ݙیکھ گھدو، 4 تولے دیاں رسیداں نے ݙو۔ اے سب شے واضح کھڑی ہے تھئی۔ اوندے وچ ولا کمپیوٹر آہدا پئے 2 تولے 9 ماسے، باقی کھوٹ ہے۔ اے تاں اساں اندھا اعتماد کروں، یعنی 3.25 لکھ روپے دا گھاٹا۔ 3.25 لکھ روپے دا، 4 تولے دے وچ 1 تولہ، 1.25 تولہ سونا ختم۔ اے حال ہے، انہیں تے اعتماد کرݨ دی بجائے بہتر ہے کوئی اپݨا سوچ سمجھ۔ اساں لوک تاں ویندے انہاں کوئی ڳالھ نہ قصہ، جیڑھا کجھ اساں کنے پیسے منگدن، جیڑھا ساکوں ریٹ آہدن، اساں سارا دا سارا او انہیں دے آکھیا منیوں، لیکن انہیں دی حالت ایہا ہے کہ اے سارا فراڈ، سارا کوڑ۔ کہیں اعتماد بندہ ہݨ حافظ تے کرے، حاجی تے کرے، کت تے اعتماد کرے؟ مہربانی۔ اے جامپور دے خاص، جامپور دے۔ باقی میں سارے سنارے، چند ہک اچھے وی ہوسن۔ اے نہیں میں سارے نہ آہدا پیا کہ ہکو جئے، نہ، اچھے وی ہوسن۔ میں تہاکوں ہک بندے دی مثال ݙتی ہے۔ مثال میں ݙے کہ میکوں 30 سال کنیں تو اعتماد ہا، انہیں تے اعتماد نہیں کرݨا چاہیدا۔ اپݨا شے ݙیکھ بھال تے رسید پکی گھن تے انہیں نال طے کرو۔ کل کوں وچیسوں، توں ساݙے کولوں گھنسیں۔ ایہو حال توں نہ کرݨا۔ مہربانی۔ السلام علیکم۔